السلام علیکم دوستو، کیا حال ہے؟ بس ٹھیک ہے، میں بھجن وینا تے کرا بڑوا منا دا جڑے روہی اساں نے توبے کھٹنے ساڈا اے، یعنی کہ کرا جڑا اے دیکھو اے کرا ج ٹوٹ گئے، اے پنا ٹوٹ گئے، اون کرا کو بناونے اے ڈبل کرا لجا کھڑے ہی ٹائم تے تے اس روہی وینے توبے کھٹنے اپ دی گڈی نال روہی دی والے انشاءاللہ تو کو پوری لوکیشن دے سوں حال فی الحال وینے کرا بڑوا اج دا ولوگ کیو میری ویڈیو شروع تو رکھتے اینڈ تک دکھائے کرا جوں ہی بڑھا دیاں دے سے اساں ایتھے ہی آسوں تے پہلی تاریخ تھی گئی پہلے مہینے دی تے ماشاءاللہ ہن سٹارٹ کرو تے باندھے کہیں اپ دے تے اے دھکے سٹارٹ ٹھیک ہے سر تے دھکے سٹارٹ ٹھیک ہے یا اللہ خیر بسم اللہ الرحمن الرحیم اللہ خیر کرے ٹھیک ہے سٹارٹ سٹارٹ ٹھیک ہے ہاں گولف کار بھائی سگریٹ دے دو نہیں دینا ٹوپے دے جان میں پٹھے دے روڑا بھروا آیا کھڑا ٹھیک ہے جڑے نا مزدور پٹھے روڑا دے رہے بٹا کھڑے میں روہی گھن بنے روڑے اندر اصا کنڈ بنا بنی اصا وڑ آیا ہے سائیں تارے دوستاں دے کو گزارش ہے کہ میں کیڑی مشکل نال ویڈیو بنیندا پیا تے تارے دوستاں دی مہربانی تے میرے چینل کو جلدی جلدی سبسکرائب اور بیل لاکن تے زور دے دیو ہے صابر خان ولوگ چولستان 73 دیکھ دے پے ہی ٹائم چولستان دے وچاں اے اسا روڑا بھر تے سیدھا ویندے پے ٹوبے تے جت کے ٹوبہ ٹوبہ جڑا نا بڑا وی ایس پی دا تھوڑا تے اپنے فوجا دا خیر نال کھڑے کو تیرا جھنڈا لگا کھڑے ٹائم دیکھ سکتے ہوئے وہ جھنڈی ایک لگی کھڑی ہے یہ فوجا کا ٹریک آ جہاں نے تو جھنڈا لا گئے آپ کا ٹریک کچھ بڑھا کے کچھ بڑے سن ساری چیری جھنڈی کھڑی نہیں یار ہے ایک دو لگی کھڑی ہے پر ٹریک تھے ہی بڑھتے اچھا جہاں نے ہی ٹائم چولستان کے آ چکے ہیں بھائی جان ڈالا جڑا نا کھیر چاہ دینا پہ چولستان کا ٹھیک ہے یہ ٹائم تک دیکھ سکتے ہوئے چولستان کا کھیر چاہ دینا پہ ڈالا جڑا سوال ہے جو کہ اچھا چولستان کے ڈہار کے آ گیا ڈہار پلین رقبے کے آ گیا تھا ٹھیک ہے اب وہ ڈی لانا پہ لہٰذا جڑا نا میں بات رہا رات کی کچھ ویڈیو کچھ بڑے سو کچھ یعنی کہ جی میں یعنی کہ کوئی مقصد سیدھا سے ان شاء اللہ پورا کرے گا ਦੇ ਸਾਹਮਣੇ ਰਾਜੂ
رات وقت تھی گئے سارے کول اسا ہی ٹائم چولستان دے وچے سے کہ میں ایک بھراوا کتے اے نہ کھائے جے میری ویڈیو کو کم سے کم 1000 ویو آونا چاہیے دائیں تے اے سارے ٹریکٹر دے گنو لیٹا ملے ہیں بالکل سمیولا بھائی میرے نالن وہ گڑی چلے دے پین تے لیٹا دے گنو رات رستہ ہے رات لیٹ بھال دے میں نے پی آئے اے ٹرالی کھڑی پچھوانی پی باقی رات نہیں لہے چکے ہیں ٹائم رات کا سفر اصا کرتے پہ رات کا اگو دیکھ گی ساری کم رڑتی پہ دی بیما فل نہیں کرنے اصا ڈون رکھنے کیونکہ تلے والی جان نہیں نظر دی سکو میں گزارش کرنا تھوڑے دوستوں دے کو کہ تسا مہربانی کرتے میری جی ویڈیو ساری توڑ تک دکھائے چلو چل کدی بجات رکھی تڑی وڈی آ گئی ہے اے بھائیان ایک ٹوب ہے ہوں ٹوبے دوسرے سا آئے کھڑے ہیں یہ دیکھ سکتے ہوئے ماشاء اللہ کیا انہوں کے نظارے ہیں تھلے شلے جھوپڑے شوپڑے بڑا تے بیٹھے بوتل کانا سے بوتل ڈوں گھنڈے دوستو آخر کار اساں دے مقام تے پہنچے سے جتھے جرنا پانی دا کنڈ بڑاونے تے لہذا جرنا ات بارشی پانی کٹھا تھی سے اے 45 فٹ کھلا تے 12 فٹ جھکا یہ تقریباً 45,000 لیٹر جو رہنا پانی کھڑنے اے اسا گڈی گھنتے آئے کھڑ سے تھا روڑا لہیں دے پیائیں ہی جا تے ایک روحی چولستان دا ایک ٹوبہ ہے یہ ٹوبہ دا میں نا نہیں گھن سکتا کیوں کہ ٹوبہ دا نا گھنوں تا اے بار کم خراب تھی ویندے اے بالکل ایڈو انڈیا بارڈر بھی اندے نال تھی ویندے یہ ٹوبہ دے تے اسائیں لہٰذا جو رہنا تھیں آگے سے انہیں لہیں دے پیائیں روڑا ٹھیک ہے روڈا لہا گنو والا تو لوکیشن دینے اگلی آخر کار سا کوئی نہ کوئی روڈا مکئی کھڑے تھے میں کو جرے نا انہاں ڈوب بندے نا اے نا میں کو ڈوب بندے نا پاسا بندہ آج دینا ٹھیک ہے تو بڑھ گئی ہوں تاں ہائے اوے میں کو پاسا بندہ آج دینا اوے میں تھکا کھڑا ہوں اوے اوے اتنا سارا روڈا پہ اوے اے کہنے ماڈی گڑنا تک تائے میں نے ماڈی گڑنا تک آگو یعنی کسا بیسو ایک تائے بیٹھی ہے گاں کیری بڑھتے شبیر کجلی گاں اچھا اچھا چٹ کے مہاڑ کے ایتھن ترائے ہاں ہاں آگے سمجھ ٹھیک ہو گیا اچھا تری جی وہڑ تھی گئی اچھا ٹھیک ہو گیا بگیلی اچھا بھائی وہڑ اے تھی گئی اچھا سانجی کھڑی ہے اچھا بھائی وہڑ اے بیٹھی ہے ٹھیک ہو گیا اے وچھا آ گیا یہ کو دان کہتے منہ تے کہتے اچھا منہ تے پچھن جائے یہ ذاتی نہیں دائے سانجائے اچھا اچھا نولی تیری سانجی تیرے نال آج تیری ادھنا دی اچھا وچا انہوں نے نولا ہے اوپر لی گاں بڑی یو او نولی تے وچا انہوں نے نولا ہے اچھا وچا سانجا ہے تیبی ایک وچا ہے اے
ماشاء اللہ سی یہ جڑا نا مال اپنی مرضی نال اٹھی تے مرضی نال باندھے یہ چروہی چولستان دا مال ہے جڑا ہن ٹائم دیکھ آپ دا رج رج تے پانی پی تے آیا بیٹھے چولستان دا یعنی کہ علاقہ یہ سہی اکال دا جڑا شیڈ آ سی بالکل پٹی چکے یہ دیکھ سکتے وے تو کوئی تھوڑا جہا بہتا کھڑے انہاں لوکاں اٹاں بھی جڑے نا پٹے دے پین یہ دیکھ دے نا اٹائی پٹ پٹتے چاہتے پے انہوں کو کیا پتا بھی گورنمنٹ کی کیا چیز ہے لیکن یار گال غلط ہے گورنمنٹ ایک شاید بڑھا دینی تو کو تم گورنمنٹ کی شاید کچھ شاید کرو الگ کون پٹ پٹتے چاہتا رہے گا لیکن سارے پلر خالی کھڑے ہیں بالکل یہ دیکھو نا یہ اٹا پٹ پٹتے جمع پہ کریں یہ دیکھو صحیح جی میں آپ کو ابے کی چیز ہوئے ہے تھے بھائی